ڀڄو نه، ٽنگ وئي، ٽنگ وئي، ٽنگ ڪٽجي وئي. مون آهيان پيو ڦاڙي، آهستي آهستي، زور پئي ڏيانء، ٻيو ڇا پئي ڪيانء؟ شڪر آ، ٻئي ٽنگون بچي ويون آهن، ٻانهن به بچي وئي آ. گهڻو خوش به نه ٿي، مائي شهرو چئي وئي ٿي ته موسيٰ کان تنهنجون ٽنگون ڀڃرائيندس. نڀاڳي، اڳي ئي منهنجو هانء ڏڪي ويو آ، اهڙيون ڳالهيون ته تون نه ڪر نه. جيڪڏهن توکي ٽنگون پنهنجون بچائڻيون آهن نه ته وڃي صبح جو رئيس سان مل. ان کي منٿ ميڙ ڪر، پرائي ڇوڪري ڇو آزار ۾ پئي آ قيد. جڏهن اسان جي ڇوڪريء کي ڀڄائڻ ۾ هنن جو هٿ ئي ناهي ته پوء هوء ڇو آزار ۾ پئي آ اسان جي ڪري. ها بچل، رئيس کي حقيقت کان آگاهه ڪرڻو پوندو. نه ته اهو موسيٰ آهي نه لوفر، اهو ٽنگون منهنجون ڪٽيندو. جا ٻانهن ڪپيندو. هاڻي دلجاء ڪري سمهه، ڪجهه ڪونه ٿيندو، آرام ڪر. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.